Fatto uman kama kalga koi kareke bia. Fatto iman kar padan ke bhi kareke bia. Kar padan karek to kaha? Sabziyan. Ikke mein Josh Hakim کوئی بچے حکیم لفظ تے نشانی تاما بستگی بولی تی نازیں سوگانی تے گیرا گفتگی لوڑی تی پادانی کوشاں رفتگی دنزا نکرزا من تی پادانی کوشاں رفتگی دنزا نکرزا من پتو انکت زہیر والے جنک کی بیا زیرا طوفان پر نام ہے تی غم تحترین ہے تحترین میں دوزت بھی ہے